وش اتکے یاسر کریم بلوچ یوٹیوب چینل ءَ۔ جی مرچی نوکیں ویلوگے، نوکیں روچے، مرچی ارادہ کتا کم مردم رو صدر ءَ تر و گردے کاں، بلکیں سلامتی باندا درت پہ ملک واسطہ، بلوچستان واسطہ، گڑا ہمراہ بے۔ جی چاروکاں، ہمیشہ منی بس ءَ سواراں دیم پہ صدر ءِ نیمگ۔ بھئی ہمیشہ ما سر بوتے صدر ءَ، مم جان مرچی اتکا مئے کرا، مم جان ءَ تریں صدر ءِ بارے، گڑا ہمراہ بے۔ بھئی ادا اتکگاں ما وتی موبائل واسطہ، کیمرہ واسطہ استانے زیرگا، صدر ءَ، صدر ءِ مارکیٹ ءِ کیمرہ ءَ کہ شما زانے، شما دیستا، شما چارتا۔ بھئی مم جان منا گونے مرچی ما ٹھیٹ ٹھیٹ کراچی ترے لگانے ژند بند کرا یلہ دیا۔ ما صدر ءِ سفر جت و سلامتی روگائیں ڈاؤ لیبارٹری نیمگا، ادا نیوٹن ءَ۔ ادا رکشہ مارا چنگ چنگ آسڑ ءَ ایکو، پدا ما پیدل روگائیں۔ بھئی گڑا پارٹی نی بیگائیں، 6 بجے ٹائم ہے۔ و 6 بجا، 5 بجا بعد گڑا مردم دل لوٹ چاہ، کجام چاہ؟ اسپیشل دودھ پتی، گڑا چایا گوں۔ اے وجہ مم جان ہے۔ تو دشت پونا ہے مم جان، دشت شور ہے، سکور ہے، بلے میں نمبر لگ کرا دشت۔ گڑا شما چاراں بے، دودھ پتی چاہ۔ من و مم جان ہمشیں کراچی ءَ، من و مم جان کراچی ءَ ترتیں و پاستا زرتا و پاستا ورگائیں۔ مطلب لوگ شام کنیں، چمدا چموتی لوگ آسر کناں۔ اللہ میارے۔